پنجن ڏينهن ۾ هڪڙي مل دسي آ. ڇا ڪريان مرتضيٰ نارو هيڏا ڀاميل سورنو ۽ هيڏا دوست پچارني هيڏا مرتضيٰ نارو ها ها مرتضيٰ نارو مرتضيٰ جسڪاڻي قابو ٿي ويو ادا عاشق کوسي جو قدر ڪيو مري وڃو جسڪاڻي مري ويو جسڪاڻي مري ويو جسڪاڻي هت رکي اوئي اوئي اهي ٿي مائٽن جي پٽون. وڄائيندو پوء رات جو خواب ۾ آئون ايندس. ڪولر صدام. آئون ڀاء امير ملڪ کي هڪڙو عرض ڪندس بوسڪي به ڀلو پهلوان آ ۽ انهي تي بل رکي هيڏانهن صدام ۽ ڪولر ڪولر ۽ صدام پنهور هيڏو منهنجا شيدي کوکر الائي ڪيڏانهن ويا مونکي اهي 50 50 ڏيئي ڪري وارو ڪم ٿي وڃي. ڪولر آ صدام آ صدام آ صدام مريو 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 ڪولر مريو ڪولر مريو ڪولر مريو ڪولر مريو وري ڇڏايو ادا ملا ڪندا ڇوڪري کي گونگا ڏيندي آ عرفان اهو مل دوباره ٿي ويو. صدام ۽ ڪولر هاڻي قابو ٿي ويو. هاڻي وڏو ڀاء دعا پيو گهري ته الله سائين جو ته منهنجي ڀاء کي بچائي ڏي. ٿلهو مري ويو هيڏا دعا پيا گهرن. آ ڪولر آ آ آ ڪولر مريو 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 مريو. ادا ڄونڊي ڀڄي پئي. ادا حضوري کڻ. پهلوان بوسڪي پنجابي. بوسڪي پنجابي. هيڏا اڳتي ڪير به نه اچي. پهلوان سومار ٿيو. ادا هي روئي پيو. ادا ڪولر به. ادا هڪڙو منٽ. کي مل جو ڏک ٿيو آهي ۽ جيڪڏهن هن جي روئڻ جو توهان کي احساس نه ٿيندو جي هن کي رپيو جيڪو نه ڏيندو اهو به هن وانگر روئندو. هن کي سڀئي ڏيو نه ته الله ڪندو جو اميد سان هوندي ڪا. فلان ٿيٻو گهمڻ جو هي ملڪ ڏي. هل واه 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 هڪڙي تاڙي وڄايو ڀرپور تاڙي ادا هزار بوسڪي مون کان انعام وٺ هي ادي ڪيميراري جو ۽ توهان کي قسم آهي هن ڪيميراري جي لاء هڪڙي تاڙي وڄايو هڪڙي تاڙي ڀرپور وڄي هي. وري ڪٿان ٿو توکان پٽجي ادا نه پٽي فلان عرفان ملاح ۽ غلام حسين نارو وري هٿ کڙا ٿيا تاڙي. هاڻي هڪ ٻئي کي تڪيو بيٺا آهن. ملاح جانٺي جي ڪوشش وري گولي مس ٿي وئي. فلان عرفان ملاح ۽ غلام مصطفيٰ نارو جانٺ لڳو ملاح جو وري مصطفيٰ وارو ڪيو وري جانٺ لڳو. هاڻي نارو قابو ٿي ويو. نارو قابو ٿي ويو وري جانٺ لڳو. وري واري جي ڪوشش وري اڌڪ لڳي وري ملاح جو جانٺو لڳو. هاڻي قابو ٿي ويو نارو وري بچي ڦاٿي واري پٽ ملاح. ادا هي پنهنجي سوٽ جو پلاند ڪئي. آئون ملاحن کي اپيل ڪندس عرفان ملاح کي دل کولي انعام ڏيو. ملاح ڀلو پلر ادا ڀاء ميل راجو. هل چاهي هل ۽ هن جو جيڪي مڇون وڏيون ڇلائي ڇڏيون هن هن جي مڇن ۾ رات جو ڪتا ٻڌندا آهيون. پر ماما وئي لغاري ماما وئي لغاري ۽ ناظم مڱرار ها لغاري هي دڪان وارا جيڪا آهن اهي به تنهنجا قوم وارا آهن. ۽ هتي لغاري به بيٺا آهن. لغاري باغ تي خانداني امير آهن. تون الائي ڪهڙو لغاري آهين. مريو مريو مريو. هاڻ جيڪي وڻي تي سڄي دانهن ڏي. ۽ ڏاڏو ڀيل ها ڏاڏا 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 مريو ڀيل ادا ڀيل ها. ادا ناظم کي انعام ڏيو. ادا ننڍڙي ابا هٿ ڀڄيا پنجابي ۽ زرداري ملهه پوئين ملهه پهرين مقابلو سخت واه واه زرداري وارا به ڪوئي پنجابي بچي پيو واه واه زرداري جي سوري پنجابي بچي پيو واه واه بچ پنجابي بچ واه واه زرداري جو جٿو آ واه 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 ري پنجابي پٽ آ نعري حيدري ابا پوئتي پوئتي ڀلا هڪڙو ڪو به نه ڀڄي. ملهه ڏاڍو اٿئي هوشيار. حامي الخان وڏا انعام ڏنا آهن اڄ چوٿون پنجون ڏينهن آ ڀاء امير ملاح سڀني جي مهربانيون عرفان ملاح غلام مصطفيٰ نارو پوء ڪاڏي وئين حاجي شيدي هيڏانهن اچ. عرفان تاڙي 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 واه نارا واه نارا واه.